لوکاں نی اتنیاں دعاں وزیر اعظم صاحب کی کہ جناب اتنا بڑا منصوبہ جڑا نا، اور اتنی سہولت اج نے دور وچ، اور اتنے ارباں روپے اس پر لگے، جبکہ منصوبہ ختم ہوئی گیا سی۔ He is standing right behind me. اور جو آپ کے کنٹریکٹرز ہیں، ان کا بھی مزید تجربہ ہے۔ تو یہ خوبصورت کمبینیشن ہے جو اللہ کے فضل و کرم سے یہاں پہ موجود ہے اور آزاد کشمیر کے پارٹ پہ جو اس پروجیکٹ کی انتظامی نگرانی ہے، وہ وزیر تعمیرات عامہ کے، وہ بھی آپ کے ساتھ کھڑے ہیں نگرانی میں، انشاءاللہ تعالیٰ پایہ تکمیل تک پہنچے گی۔ اور میں وقتاً فوقتاً مہینے میں 45 دن میں خود بھی اس پروجیکٹ کو وزٹ کرنے کے لیے آتا رہوں گا، تاکہ آپ کا اگر کوئی مشکلات ہیں آن سائٹ، ان کا ادراک بھی مجھے ہو، آپ کی پروگریس کو بھی میں دیکھوں۔ اور پرائم منسٹر کے آنے سے ایک تو اس کی اونرشپ جو ہے، اس میں مزید مضبوطی آتی ہے، اور پھر ریاست کے عوام کا یقین اور اعتماد بھی بڑھتا ہے کہ اس پروجیکٹ کی فزیکل پروگریس کو پرائم منسٹر، پرائم منسٹر کی کیبنٹ، متعلقہ وزراء، سینئر وزیر صاحب، ایڈوائزر صاحب ہمارے ساتھ کھڑے ہیں۔ یہ ہمارا سب کا ایک کلیکٹیو خواب ہے کہ یہ جس قدر جلد از جلد یہ پایہ تکمیل تک پہنچے تو نہ صرف اسلام گڑھ کے لوگ بلکہ جو ہمارے اوورسیز کشمیری ڈائسپورا ہے، وہ اس پروجیکٹ کی تشنگی کے باعث شدید ذہنی کرب اور اذیت کا شکار تھے۔ الحمدللہ، مجھے بتایا گیا ہے کہ یہاں یوٹیوبرز آتے ہیں، مختلف آ کے اس کی ویڈیوز دیکھتے ہیں۔ آپ نے جو اور اچھا کام کیا ہے، آپ کے اسٹاف نے، کہ یہ ساری فزیکل پروگریس جو ہے وہ نیٹ پہ ڈال دی ہے، لوگ لائیو کوریج دیکھتے ہیں۔ یہ ایک نیا ٹرینڈ ہے، اس پہ بھی میں آپ کو، مبشر صاحب، آپ کو، ضیغم صاحب، آپ کو، سب کو مبارکباد دیتا ہوں۔ اور شفافیت یہی ہے جو ہمارا سب سے بڑا اعتماد اور مضبوطی کی دلیل ہے کہ یہاں کوئی ایسا کام نہیں ہو رہا، کوئی غیر معیاری چیز نہیں ہے کہ جو لوگوں سے چھپائی جائے۔ تو اس کی لائیو کوریج کا 24 آورز مطلب ہی یہ ہے کہ جس کو دیکھنا ہے وہ برسر عام دیکھے، مٹیریل کو بھی دیکھے، اسٹیل کو بھی دیکھے، سیمنٹ کو بھی دیکھے، فزیکل پروگریس بھی دیکھے۔ یہ میں سمجھتا ہوں اس پروجیکٹ کی سب سے زیادہ خوبصورتی ہے کہ یہاں کچھ چھپا نہیں ہے۔ پبلک وزٹ بھی کرے، انجوائے بھی کرے، آپ کی فزیکل پروگریس بھی دیکھے، نیٹ پہ بھی دیکھے، بیرون ملک بھی دیکھے۔ تو میں سمجھتا ہوں کہ یہ سارا منظرنامہ الحمدللہ 19-20 سال کے بعد انتہائی خوش آئند ہے۔ اللہ پاک آپ سب کو اپنی سلامتی کے سائے میں رکھتے ہوئے اس پروجیکٹ کی جلد از جلد تکمیل کے لیے آپ کی کوششوں کو بارآور فرمائے۔ All my best wishes are with you, all of you. ٹھیک ہے، اور اس میں میں سمجھتا ہوں کہ نیسپاک کی مانیٹرنگ جو ہے وہ بھی قابل قدر ہے۔ توقع مجھے آپ سب سے یہی ہے، جتنے اسٹیک ہولڈرز ہیں، کہ جو ماضی کی کوتاہی ہے، ہم کوشش کریں گے کہ اس کو حال اور مستقبل میں کسی صورت دہرا نہ پائیں۔ Thank you gentlemen. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سنا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ ویورز، تساں تکنے پے ہو میرا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جڑا ولاگ ہے، او اج جناب رٹھوعہ ہریام برج میرپور۔ اب اج نا بہت سپیشل ولاگ ہے۔ اج جناب آزاد کشمیر نے وزیر اعظم جناب انوار الحق صاحب جناب او دورہ کری رہے نے رٹھوعہ ہریام برج نا۔ تے انہاں کی جناب اتھا بریفنگ ہی دتی جاسی اس پلا نے متعلق، تے نال جڑا اتھا جڑا کم ہون لگے آ، او اس نا معائنہ وی کرسن۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اے تکی سکنے ہو سارا جڑا اتھے گڈیاں نا رش، اے جناب وزیر اعظم آزاد کشمیر جناب اتھے پہنچی آئے تے سامنے جڑے نا انہاں نا سائیڈ آفس ہے، اے جڑے میں لاسٹ ولاگ وچ تساں کی دسنا رہیا، کنٹینر وغیرہ جڑے اتھے لگے نے، تے اتھے جڑا نا انہاں کی بریفنگ دتی جاسی، تے باقی جڑا نا موقع پر وی جناب اتھے او تکسن کہ کم جناب کتھا پہنچیا ہوا ہے۔ تکی سکنے ہو رٹھوعہ ہریام برج نا ویو۔ ہلکی ہلکی بارش وی ہون لگی ہے، تے ہوا جڑی ہے نا، او بہت تیز ہونی پئی ہے اس لے۔ صاحب، کہ اساں تساں نے مشکور ہاں کہ جڑا تساں اتنا بڑا منصوبہ دتا اور اس کی جناب نا پایہ تکمیل تک پہنچا رہے ہو جناب۔ اور یہ لوکاں نی بہت فخری سہولت، اور اس دے نال بالخصوص لوکاں نی اتنیاں دعاں وزیر اعظم صاحب کی کہ جناب اتنا بڑا منصوبہ جڑا نا، اور اتنی سہولت اج نے دور وچ، اور اتنے ارباں روپے اس پر لگے، جبکہ منصوبہ ختم ہوئی گیا سی۔ تے وزیر اعظم صاحب دوبارہ اپنی ذاتی کاوش نال اور ذاتی محنت نال اور انتھک ہو کے جناب نا اس جگہ کی پایہ تکمیل تک پہنچایا۔ اج وزیر اعظم صاحب اس نا منہ بولتا ثبوت ہے کہ خود اس موقع پر موجود ہے جناب نا، اور دیکھ رہے ہیں، اور اساں سارے اپنی اکھاں نال دیکھ رہے ہیں کہ یہ منصوبہ جلدی نال شروع ہے اور انشاءاللہ بہت جلدی اس پر جناب وزیر اعظم صاحب گڈی گزارسن اور اساں نے جناب نا انشاءاللہ تعالیٰ اس چیز پر کم ہوسی۔ 3 میٹر ہم نے ایکسٹینڈ کرا ہے، پہلے بنا ہوا ہے، اس سے 3 میٹر بنایا۔ یہ جو اس کا آؤٹر وال ہے، اس میں 3 میٹر۔ نہیں، آؤٹر وال تو سر، ہم پہلے جو ہے نا، وہ 11، 3 اور آئے ہیں، 10 میٹر۔ یعنی اس میں 10 میٹر اور بڑھ۔ 7 آلریڈی بن گیا، 3 ہم۔ 10 فٹ یہ جائے گی اوپر تک۔ یہ نیچے والی۔ یہ سر جو پائل کا ہے نا، فاؤنڈیشن۔ پائل میں 10 فٹ۔ پائل کا 3 میٹر بنے گی سر، اور جو یہ پیئر ہے، یہ 40 سینٹی، چاروں سائیڈوں سے 40، 40 سینٹی بنے گا سر، یعنی کہ 1.5 فٹ چاروں سائیڈوں سے بنے گا، یہ ٹاپ تک ایسے جائے گا۔ کتنا آپ کا 40 سینٹی؟ کب تک یہ باہر آ جائے گا؟ ہم نے تو پروجیکٹ اس میں 10 اپریل، 28 فروری کی پائل، 10 مارچ کو پائل کا۔ اچھا، پائل کیپ بھی آپ ڈبل کے ساتھ کریں گے؟ یہ ہو سکتا ہے اس کے علاوہ۔ اور یہ اسپین کتنا ہے؟ 186۔ نہیں، یہ تو آپ کیا کریں گے، یہ تو آپ سیدھا شٹرنگ کریں گے، ڈائریکٹ شٹرنگ ہے۔ شٹرنگ تو وہ پائپ سے لگے گا۔ وہی میں کہہ رہا ہوں نا، یہ تو ڈائریکٹ جڑے گا نا۔ Thank you very much, sir. اللہ حافظ سر۔ حسنین پھر ادھر ہی آ جا۔ حسنین ادھر ہی آ جا۔ حسنین۔